صاحب گرو رامداس پاتشاهه چوٿين پاتشاهي راڳ آسا جي اندر فرمائن ٿا، چون ٿا راڳ آسا محلا چوٿا سو پرک اڪ اونڪار ستگر پرساد، چون ٿا پرماتما هڪ آهي ۽ گرو جي بخشش سان گر پرساد گرو جي بخشش سان ۽ گرو جي ڪرپا سان اهو ملندو آهي. سائين فرمائن ٿا، سو پرک نرنجن هر پرک نرنجن هر اگما اگم اپارا. سو پرک، اهو پرماتما. نر انجن، مايا جي ڪالڪ کان رهت، بي داغ. هر پرک نرنجن هر اگما اگم اپارا. چئن ٿا اهو اپهچ آهي، اهو اپار آهي، ان جي رهڻ جي جيڪو ٿانو آهي ڪائنات، ان جو ڪئين اڄ تائين حساب ڪتاب ناهي لڳائي سگهيو ته ڪاٿو ان جو پهليو بنو شروعات آهي ۽ ڪاٿي ان جو آخري بنو لڳل آهي. چيو سو پرک نرنجن هر پرک نرنجن هر اگما اگم اپارا. سڀ ڌياوي سڀ ڌياوي تجهي هر سچي سرجڻهارا. اي سڄي ڪائنات جا رچڻهار، اي سڄي ڪائنات جا ٺاهيندڙ ۽ سڀني جيو جنتن کي پيدا ڪرڻ سرجڻهار پرماتما سڀئي توکي ڌيائين ٿا. سڀ ڌياوي سڀ ڌياوي تجهي هر سچي، اي سچا پرماتما سڄي سرشٽي جا سرجڻهار سچي سرجڻهارا سڀ جيء تماري جي تون جيان ڪا داتارا. چين ٿا سڄا ساهه وارا تنهنجا ئي آهن، تون سڀني جو رزق ڏيڻ وارو، سڀني کي داتا بخشڻ وارو داتار آهين. سڀ جيء تماري جي، تون جيان ڪا داتارا. هر دياوو سنتو جي، سڀ دوک وسارڻهارا. اي سنت جنو، اي پرماتما جا پيارو، ان پرماتما کي ڌيان ڪرو، هر دياوو، هري کي ڌيائو، سنتو جي، سنت جنو. سڀ دوک وسارڻهارا، جنهن جي ڌيائڻ سان سڄا دک ختم ٿا ٿي وڃن، انسان جي اندرو سک پراپت ٿين ٿا. سڄا دک توکان وسرجي ويندا، تنهنجي خيال ۾ به نه ايندا دک ڪڏهن. سڀ دوک وسارڻهارا. اڳتي صاحب فرمائن ٿا، چون ٿا، هر آپي ٺاڪر، هر آپي سيوڪ جي، ڪيا نانڪ جنت ويچارا. هي نانڪ ڇا جنت ويچار ڪري سگهي ٿو، تنهنجي ڇا وکياڻ ڪري سگهي ٿو. پرماتما تون ته وڏي بي انت هستي آهين. تون پاڻ ٺاڪر آهين، پاڻ ئي پنهنجو سيوڪ به آهين. ڀاء هر جڳهه تي تون موجود آهين، هر ڪنهن جي اندر تون موجود آهين. هر آپي ٺاڪر هر آپي سيوڪ جي، ڪيا نانڪ جنت ويچارا، تون گهٽ گهٽ انتر سرب نرنتر جي، هر ايڪو پرک سماڻا. چين ٿا تون هڪ ئي اهو پرک آهين. هڪ ئي اهو پرماتما آهي، جيڪو هر ڪنهن جي اندر هميشه نرنتر هڪ رس، ڪڏهن به گهٽ مٿي نه برابر. تون گهٽ گهٽ انتر سرب نرنتر جي هر ايڪو پرک سماڻ، هر ڪنهن جي اندر تون هڪڙو ئي پرک، مها پرک، وياپڪ آهين، ٻيو ڪوئي ناهي تنهنجي جڳهه وٺي سگهي، تون هڪڙو ئي پرماتما آهين. چوندا اڪ داتي. اڪ بيکاري جي. سڀ تيري چوچ وڏاڻا. چين ته تنهنجي جيڪي ڪائنات پيدا ڪيل آهي نه، ان جي اندر ڪو بيکاري آهي، ڪوئي راجا آهي. ڪوئي ڏيڻ وارو آهي، ڪوئي وٺڻ وارو آهي. اڪ داتي اڪ بيکاري جي. سڀ تيري چوچ وڏاڻا. سڄا تنهنجا ئي ڪوتڪ آهن، سڄا تنهنجا ئي کيل آهن پرماتما. تون آپي داتا آپي ڀڳتا. تون پاڻ ئي داتا ڏيڻ وارو آهين ۽ پاڻ ئي انهن داتن کي ورتڻ وارو، استعمال ڪرڻ وارو آهين. تون آپي داتا، آپي ڀڳتا، ڀوڳڻ وارو. هئون تد بن اور نه ڄاڻان. تون آپي داتا، آپي ڀڳتا جي، هئون تد بن اور نه ڄاڻان. ماکي پرماتما توکو بغير ته ڪائي شيء نظر ئي نٿي اچي. مان توکو بغير ته ڪجهه ڄاڻندو ئي ناهيان. هر جڳهه تي تون ئي وياپڪ آهين. تون پار برهم، بي انت بي انت جي. اي پرماتما! تون بي انت آهين. تون پار برهم بي انت بي انت جي تيري ڪيا گڻ آک وکاڻا. مان هڪڙي زبان سان تنهنجي گڻن جي ڇا وکياڻ ڪري سگهان ٿو. تنهنجا گڻ ته بي انت آهن، جيئن تون پاڻ بي انت آ، تنهنجا قانون بي انت آهن، تنهنجي صفت سالا بي انت آ. تنهنجا گڻ بي انت آهن. اڳتي صاحب فرمائن ٿا، چون ٿا، جو سيوي جو سيوي تجهه جي، جن نانڪ تن قرباڻا. چون ٿا، هي ڀڳت نانڪ، جن نانڪ، پرماتما انهن تو بلهار وڃي جيڪي پرماتما هميشه توکي ياد ڪرن ٿا، جو سيوي جو سيوي تد جي، اي پرماتما جيڪو توکي ياد ڪري ٿو هميشه. جن نانڪ تن قربان، هي نانڪ، هي ڀڳت، هي سيوڪ نانڪ، انهن جي مٿو به قربان وڃ، جيڪي توکي ياد ڪرن ٿا، پرماتما تنهنجي رضا ۾ راضي رهن ٿا. هر ڌياوي، هر ڌياوي تجھ جي، سي جن جڳ ۾ سک واسي. چين ٿا جيڪو هري کي ڌيائي ٿو، هري جي رضا ۾ راضي رهي ٿو، ان جي گڻن کي اپنائي ٿو، چين ٿا اهو هميشه ان جڳ ۾، ان زندگي ۾ هميشه سکن ۾ واس ڪري ٿو، هميشه سکن ۾ رهي ٿو، ڪڏهن ان کي دک نٿو ستائي. ان کي آتمڪ جيون ملي پئي ٿو، آتمڪ سڪون ملي پئي ٿو، آتمڪ سک ملي پئي ٿو. اهو ڀلي دنيا مان ڪجهه گوائي به ڇڏي ٿو نه پنهنجو، پوء به اهو اندرو خوش آهي. تنهنجي گڻن جو خزانو هميشه ان وٽ، تنهنجي سکن جو خزانو هميشه ان وٽ هوندو آهي، جيڪي توکي ڌيان ڪرن ٿا. هر ڌياوي هر ڌياوي تجهي، سي جن جڳ ۾ سک واسي، سي مڪت سي مڪت ڀئي، جن هر ڌيايا جي، تن توٽي چمڪي ڦاسي. چين ٿا اهو مڪتو ٿي وڃي مايا جي بنڌنن کون، وڪارن جي جهمن جي ڦاسي کون مڪتو ٿي وڃي. اهو دکن سکن کون مڪتو ٿي وڃي، اهو هڪ رس هميشه نانڪ ڀڳتا سدا وگاس، سڻيئي دک پاپ ڪا ناس. اهو هميشه تنهنجي ڀڳتي ڪرڻ وارو هميشه سکن ۾ رهي ٿو، اهو مڪتو ٿي پئي ڪڏهن به دکن دکن کي ستائي نٿا سگهن. سي مڪت سي مڪت پئي جن هر ڌيايا جي. تن توٽي جمڪي ڦاسي، ان جي جمن جو ڦاس ٽٽي پئي ٿو. هو آزاد ٿو ٿي وڃي بنڌنن کان، وڪارن کان. جن نرڀو، اهو پرماتما آهي، نرڀو. جن هر نرڀو، اهو هري نرڀو. چون ٿا جنهن ان نرڀو کي، جنهن ان هري نرڀو کي، جن نرڀو جن هر نرڀو ڌيايا جي، تن ڪا ڀؤ سڀ گواسي. جيڪو ان نرڀو کي، جيڪو ان هري نرڀو کي ڌيان ڪري ٿو، ان سان دوستي رکي ٿو، ان جي گڻن کي اپنائي ٿو، ان جي اندرو به سڄا ڊر، ان جي اندرو به سڄا خوف ختم ٿا ٿي وڃن. هو بي باڪ، بي ڊر ٿو ٿي وڃي، بي خوف ٿو ٿي وڃي. ان کي ڪنهن جو به ڊر نٿو ٿئي. چون ٿا، جن نرڀو جن هر نرڀو ديايا جي، تن ڪا ٻئو سڀ گواسي، جن سيويا جن سيويا ميرا هر جي، تي هر هر روپ سماسي. چون ٿا، ايتري تائين ڳالهه ختم نٿي ٿئي. چون ٿا، جيڪو ان پرماتما جي رضا ۾ جن سيويا، جيڪو ان کي سيوي ٿو. جن سيويا جن سيويا ميرا هر جي، منهنجو پرماتما، منهنجو هري جن، جنهن ان جي ڀڳتي ڪئي. چئي ٿا اهو پاڻ ان جي روپ ۾ سمائجي ٿو وڃي، هڪ مڪ ٿو ٿي وڃي. تي هر هر روپ سماسي، ان جي روپ ۾ سمائجي ٿو وڃي، ان سان هڪ مڪ ٿو ٿي وڃي. سي ڌن سي ڌن جن هر ڌيايا جي، جن نانڪ تن بل جاسي. چئندا هي نانڪ ان تو صدقي وڃي. پرماتما جيڪي توکي ڌيان ڪرن ٿا، جيڪي تنهنجا ڀڳت آهن، سي ڌن، سي ڌن، اهي پاڻ ته ڌن آهن. جن هر ديا جي جن نانڪ تن بل جاسي، چين ٿا اهي پاڻ ته ڌن آهن، پر هي نانڪ انهن ڀڳتن جي مٿو قربان وڃي، صدقي وڃي، جيڪي پرماتما توسان دوستي رکن ٿا، تنهنجي رضا ۾ راضي رهن ٿا. تيري ڀڳت تيري ڀڳت ڀنڊار جي، بري بي انت بي انتا. هتي ڌيان ڏيجو. هتي ڀڳت جي تتي کي سياري آهي، جنهن جو ارٿ آهي ڀڳتي. چئي ٿا جيئن پرماتما تون پاڻ بي انت آهين نه، تنهنجي گڻن جا خزانا ئي بي انت آهن ۽ تنهنجي ڀڳتي جا خزانا به بي انت آهن. تيري ڀڳت، تيري ڀڳت، تيري ڀڳت ڀنڊار، ڀنڊار معنيٰ خزانو. تيري ڀڳت، تيري ڀڳت ڀنڊار جي ڀري بي انت بي انت آ، تنهنجي ڀڳتي جا ڀنڊار ڀريل آهن. پر صرف ڀڳتي جا ڀنڊار ناهن ڀريل. ان کان اڳلي پنگتي ۾ آ نه، تيري ڀڳت تيري ڀڳت صلاحن تجهي هر انيڪ انيڪ اننتا. تنهنجا جيڪي ڀڳت آهن نه، جيڪي ان گڻن کي واپرائڻ وارا آهن، گڻن کي اپنائڻ وارا آهن، گڻن جي خزاني کي پنهنجو ڪرڻ وارا آهن، اهي ڀڳت جن به کوڙ آهن. پر هتي ڌيان ڏجو، جيڪي پهرين پنگتي پڙهي سي، تيري ڀڳت تيري ڀڳت ڀنڊار جي ڀري بي انت بي انتا. هتي تيري ڀڳت، ڀڳت جي تتي کي سياري آهي. ان کان بعد اچي ٿو تيري ڀڳت. تيري ڀڳت اتي تتو مڪت آهي، جنهن جو ارٿ آهي ڀڳت. پهرين پنگتي ۾ جيڪو ڀڳت اچي ٿو، ان جي تتي کي سياري آهي، ان جو ارٿ آهي ڀڳتي. ۽ ٻي پنگتي ۾ جيڪو ڀڳت آهي، جاتي تتو مڪت آهي، ان جو ارٿ آهي ڀڳت. پهرين پنگتي ۾ چين ٿا، چين ٿا تنهنجي ڀڳتي جا ڀنڊار به ڀريل آهن. پر ٻي پنگتي ۾ چين ٿا، چين ٿا جيڪي ڀڳتي جا ڀنڊار ڀريل آهن نه، ان ڀڳتي جي ڀنڊار کي ورتڻ وارا تنهنجا ڀڳت جن به انيڪ آهن. تيري ڀڳت تيري ڀڳت صلاحن تنهنجي. جيڪي صلاح، صفت صلاح ڪندا آهن تنهنجي، اهي ڪيترا آهن؟ هر انيڪ انيڪ اننتا، ڪئي انيڪ آهن، اننتا. تيري انيڪ تيري انيڪ ڪري هر پوڄا جي، تپ تاپي جپي بي انتا. چئي ٿا ايتري تائين ختم ناهي. ڪئي ڀڳت، ڪئي اهڙا به هتي انسان رهن ٿا، جيڪي تپ ساڌنا ڪري، تپسيا ڪري پرماتما توکي ڌيان ڪرن ٿا. توکي جپن ٿا. تيري انڪ تيري انڪ ڪري هر پوڄا، ڪئي پوڄا ڪرن ٿا. تپ تاپي جپي بيئنتا. ان کان بعد تيري انيڪ تيري انيڪ پڙي بو سمرت ساست جي. ڪر ڪريا کٽ ڪرم ڪرن ٿا. چئن ٿا ڪئي ڀڳتي ڪري، ڪئي تپ ساڌنا ڪري توکي ياد ڪرن ٿا، ڪئي سمرت ۽ شاسترن سان توکي ياد ڪرن ٿا. ان کان بعد چئن ٿا ڪر ڪريا کٽ ڪرم کٽ ڪرم ڪرن ٿا. کٽ ڪرم، کٽ چيو ويندو آهي منو سمرتي جي انوسار ڇھ، اهي ڇھ ڪم جيڪي منو سمرتي ۾ لکيا ويا آهن اهي ڪهڙا ڪهڙا آهن؟ يگ ڪرڻ، ڪرائڻ، گيان وٺڻ، گيان ڏيڻ، ٻه ڪم، يگ ڪرڻ، ڪرائڻ، ٻه ڪم اهي ٿي ويا، چار ڪم. ان کان بعد دان ڏيڻ ۽ دان کي واپرائڻ، دان کي وٺڻ، ٻه ڪم اهي ٿي ويا، ڇھ ڪم. گيان، وديا ڏيڻ، وديا وٺڻ، ٻه ڪم. ان کان بعد يگ ڪرڻ، يگ ڪرائڻ، ٻه ڪم اهي ٿي ويا، چار ڪم. ان کان بعد دان ڪرڻ ۽ دان وٺڻ، ٻه ڪم اهي، ڇھ ڪرم. چوندا، اي پرماتما! ڪوئي توکي ان ڇهن ڪرمن سان ڪوئي سمرتيون، ڪوئي شاستر پڙهي ڪري پرماتما توکي ياد ڪري ٿو. چوندا، تيري انيڪ تيري انيڪ پڙهي بو سمرت ساست جي ڪر ڪريا کٽ ڪرب ڪرن ٿا. ان کان بعد ڳالهه اصل هن پنگتي ۾ اچي ٿي. چوندا، سي ڀڳت سي ڀڳت ڀلي جن نانڪ جي. چوندا، اهي ڀڳت ڀلا آهن، اهي ڀڳت ڀلا آهن. اي نانڪ جي! جو ڀاوي ميري هر ڀڳونتا، جيڪي ان پرماتما کي وڻندا آهن، جيڪي ان پرماتما کي ڀائيندا آهن. هاڻي ڀائيندا ڪير؟ جيڪي اندرو ڀڳتي ڪندا. صرف زباني ڪلامي نه، جيڪي اندرو گڻن کي گرهن ڪندا، اهي ان پرماتما کي پيارا آهن. ڀاو جيڪي عملي جيون جيندا، اهي پرماتما کي پيارا. باقي جيڪي ٻارو ٻارو جون ڳالهيون ڪندا، ڪاش اهي به متان پرماتما جي درگاهه ۾ پروان نه ٿين. چيائين، سي ڀڳت سي ڀڳت ڀلي جن نانڪ جي، جو ڀاوي ميري هر ڀڳونتا، تون آد شروعات پرک. اپرمپر ڪرتا جي، تون ڪرڻهار آن پرماتما، تون شروعات ڪو وٺين آ. اپرمپر تنهنجو ڪوئي به حساب ڪتاب نٿو لڳائي سگهي ته تنهنجو گهر ڪاٿو شروع آ، ڪاٿي ختم آ، تون بي انت آهين، تون آد پرک اپرمپر ڪرتا جي. تد جي وڏ اور نه ڪوئي، تو جيترو وڏو ڪوئي به ناهي. جي وڏ، جيترو وڏو، اور نه ڪوئي. تون جڳ جڳ ايڪو سدا سدا، هر جڳ ۾ تون سدا سدا هميشه هميشه آهين. تون ايڪو جي، تون هڪ ئي آهين، تنهنجي برابر ٻيو ڪوئي ناهي. تون جڳ جڳ ايڪو سدا سدا، تون ايڪو جي، تون نهچل ڪرتا سوئي. چوندا تون جيڪو ڪرين ٿو نه دنيا ۾ اهو ئي ٿيندو آهي. ۽ نهچل جو ارٿ آهي جيڪو هلي نه، جنهن کي ڪوئي هلائي نه سگهي. پرماتما تنهنجو مقام اٽل آهي، ان کي ڪوئي هلائي نه ٿو سگهي، تنهنجي هستي کي ڪوئي هلائي نه ٿو سگهي. تون جڳ جڳ ايڪو سدا سدا تون ايڪو جي، تون نهچل ڪرتا سوئي، تون ڪرڻهار سڄو پرماتما هڪ ئي آهين. تڌ آپي ڀاوي سوئي ورتي جي، جيڪو توکي وڻندو آهي، ڀاوي معنيٰ وڻندو آهي، پسند ايندو آهي، سوئي ورتي. اهو ئي هن ڪائنات ۾ ٿيندو آهي. اها ئي شيء ٿيندي آهي. تد آپي ڀاوي سو ئي ورتي جي، تو آپي ڪري سو هوئي. تون جيڪو ڪندو آن اهو ئي ٿي سگهي ٿو، سو اهو ئي هوئي. تد آپي ڀاوي سو ئي ورتي جي، تون آپي ڪري سو هوئي. تد آپي سرشٽ سڀ پائي جي، تد آپي سرج سڀ گوئي. اي پرماتما! سڄي سرشٽي جو رچڻهار به تون آن. پر ان سرشٽي جو ناس ڪرڻ جي طاقت به تو وٽ ئي آ، سڄو ناس ڪرڻ وارو، گوئي معنيٰ ناس، ختم ڪرڻ وارو. چئي ٿو تداپي سرشٽ سڀ پائي جي، تداپي سرج سڀ گوئي، جن نانڪ گڻ گاوي ڪرتي ڪي جي. هي نانڪ ڀڳت نانڪ، ان ڪرڻ هار ڪرتي جا گڻ ڳائي. جن نانڪ گڻ گاوي ڪرتي ڪي جي، ان ڪرڻ هار پرماتما جا گڻ ڳائي ٿو، جو سڀ سي ڪا ڄاڻوئي. جيڪو سڀني جي ڄاڻڻهار آ، سڀن جي اندر وياپڪ آ، سڀن جي ڄاڻڻهار آ، سڀن جي سنڀال ڪري ٿو. جن نانڪ گڻ گاوي ڪرتي ڪي جي، جو سڀ سي ڪا ڄاڻوئي.